حزي ورحي شابانا إلنا لنا زي شابانا خا ناي زناب ورحي إتي ورحي خا ناي هيوت بلصقنا عبيت كل عينت درجاتات تاعتول لخم زخونه بؤمت أنكأ إتي ناي زنابن وحجن أراردا أخا جليس نيره معرو إتي ناي حدا جنة ويدما إتي نحنا خنستوعلو زلنا مردا كنهلو النازلونه بندال علكو نتي كاب حجي زي أبير كفيت وزلها بفلتت بمردع بمستوعل بتي أملاح ذهبنا قال كنوت أنت خوينا أتي الماز تكمل التباب مفلات مكلاس مالتي بحدش كيدان التباب مفلات أب إفسونكم يلون نتي وايلس ويكا نتي مخر نايت الماء تايم غوار أيتسحتو أنت ديابلوس منتي كيبل لازلكم جيت وايلس كتري أخلها ركيغ سلزخانة بتقبل ممردا أنت حلفة مالتي معناته دورون السخاء لعلو تقميت كاخا سلزي أبزي مدري خلها لعلو زخانة تقبل حيس كهت كيت قالك لعلو زخانة مردا لعلو زخانة نايت صلوة حيلي لعلو زخانة فلتت أملاخ إذا تزي حيس كا وايلس الوزلو إتي زلاوا ومخري نايت ألمات كتالي لك أكل منياتو السب كمت أنتي زلوا عقمي أم منفساوي فلتت أم منفساو مردايو زفتن فتنتو كمتي أملاح أبهي وتزردو نسخة أبهي وتتوها هدوه نسي حزكا زخير مالتي زابيري بارا سلازم نزع عينة فلتت نزع زخون حسابات كل جزية نتي ناي تلاقي أكيدا نهيميا بيت كهنز يرسالم كندق كله كلتت أبى بحزي خيرو بتحدى ناي سرح إيد بتحدى خاء ناي مكل خال إيد منياتو كل جزء سرح كاي زي قمتي نز سرح كاي أنت يزجبر زي قمت مالت نز سرح كاي التحزا زي قزمت نز سرح كاي بيت كال عينة حسابات زر نزي أنت يدلي مالتي protection يدلي سلزن هنت أنخنا هنت كلنا يلو سلعتنا مت يوم أنت هيجبرو كبالاشونا كدانا قوينا أنت هنكبر ناي مكل خال تباب نتأكمله سلازم بزي سيف حزو بزي خا أنت حزو مدشة حزو سرح حزو سلازم كل جزء عبير بتي أم منفس زلوا أم مدرخ سعزلنا ناي مدر التحساس بحيزو ناي سمعتها التحساس بحيزو ناي زخونة بيت السباو التحساس حيزو زحب أو سلازلوا أبتسمعت أبتنا أملاح سفرة ولا حد زحبا إلن أم مدرجن كحب أو زخل بزح تبى بالو أب سبعي كحبا أب جزاها يحبا أب السرار حاسرح أب دم كاي جزا أب دم كاي يحبا أب كله تبى ناتو أنت هاي جبر مالتيو بناتو تبى محب اللو كسب قال أي سماين تحت مالتي السخال عل اللي كان أنت تجبره بمردا كسقو زلكا جابير يباره نتاهم زلك كل كذا كم مخرة أملاخ هيتوت قابلوه كاب تبى أملاخ هيتوت قابلوه سلازي تاز حلفت الزبلنا يا ورحي شابان زي عبراوي عمت حمسان شو عتن سمنان شديشان حمشمي شو عتن مي سمنان شديشان أقوات أتراي زلوا كاباي واتسني لما عنتون جن تار استنتايا ناي دهايات كلس ويكا فويس وار نبلو ويكا دهاي دمتي كافسب زوات قالات كافسب زوات زرباتات كافسب زوات دمصتات كل جزء انت ያለው ናቱ ዋርፌር አለው ናቱ ቅልስ አለው ስለዚህ መንፈሳው ስለሆነ ብናቱ ጥቅምን ብናቱ ጉዳአትን ክንዛረቢና ጥቅምን ታዩ ጉዳአቱን ታዩ ማንያቱ አው ወርሕሻ እዛ ካላንደር ናይ ዕብራዊ አብ ቁጽርን ፊደላት ናይ ዕብራውያን ሁሉ መንፈሳው ትርጉም አለው መንፈሳው ትርጉም ስለዘለው አብዛ ዓመት ናይ ሄብሪክ ዓመት 5786 እቲ ናይ ደሃያት ቅልስ ናይ ድምጽ ቅልስ ካብ አፍሰብ ዝወጽ ዘረባታት አብ ሰማያት ይኮን መንፈሳዊ ሐዘሊ ማለት ንዑ ዝቅልሶ መንፈሳዊ ኃይልሎ ህፃናት አውጥዎም ፕሊስ ስለዚህ ነቲ ዘሎ ናይ ቃላት ቅልስ ብኸመይ ንቅልሶ መን ይሕዝዎ ዘሎ ካበይ ናበይ ዝኸይድ
ካበይና በይ ዝኸይድ ምክንያቱ ሰባት ናይ ድምፂ ስራሕ እንተ ዘይተረዲዎም ብድምፂ ክትከልኹ እዮም ብድምፂ ከኣፈርሱ እዮም ስለዚህ ናይ ድምፂ ቅልስ ክርዳእኩም ኣለዎ ቮይስ ማለት እዩ ስለዚህ ናይ ድምፂ ምርዳእ ኣብ እታ ሄብሪክ ቃል ምርኩስ ክገብር እየ እታ 57 ከም ዝጂና ኣብነት ኣብዚ ናይ ግሪጎሪያን ወይ ሮማያን ካላንደር 2025 ኢና ዘለና ሕጂ እታ 10 ገዲፍና 25 26 ዳበልና ኢና ንኸይድ ማለት እዩ ኣብ ዕብራዊ ኸኣ ከምኡ 57 ገዲፍና 86 ኣላ እታ 80 ትብል ኢና ሎማዓንቲ ክንመሃራ ማለት እዩ እታ 80 ትብል ብናይ ዕብሪ ቃል እንታይ ፒ ኢ ዋይ ፔ እንታይ ማለት እዩ ትርጉሙ ድሕሪልና ኣፍ ወይ ድማ ድሃይ ወይ ድምፂ ማለት እዩ እንታይ ማለት ያ ፔይ ብዕብራዊ ቃል እታ 86 እዮም ዘለዉ ሕጂ 57 86 ልቢ ኢልኩም ስምዑ ምክንያቱ ድሕሪ ሕጂ ትትገብርዎ ኩሉ ኣብ ዝርርብካ ዝስራሕ ስራሕ ስለ ዘሎ ኣብ ድሃያትካ ዝስራሕ ስራሕ ስለ ዘሎ ኣብቲ ቃላት ዝስራሕ ስራሕ ስለ ዘሎ እንታይ ዓይነት ትርጉም ኣለዎ ክርዳእና ኣለዎ ኣብቲ 80 ዝብል ቁጥሪ ከም 80 ታ ፊደል ኣብ ሒዛ ዘላ ብዕብራዊ ቃል ፊደል ናይታ 80 ተርእይኹማ ፐ ትብል ታ ፐ ከዓ ብእንግሊዝ ተደሊኹማ ፒ ኢ ዋያ እዚኣ እንታይ ኣታ ትርጉማ እንድሕሪልና ኣብኣ ሓዚሉ ዘሎ ነገር ቮይስ ማውዝ ኤንድ ሳውንድ ኢልዎ እጂ ካብ ኣፍካ ዝወፅእ ኩሉ ቃላት ካብ ኣፍካ ዝወፅእ ድምፂ ካብ ኣፍካ ዝወፅእ ድሃይ ማለት እዩ ስለዚ ካብዚ ብምብጋስ እንታይ ኢለኩም ኣለኹ ናይ ድሃያት ወይ ድማ ናይ ድሃይ ቅልስ ናይ ቮይስ ቅልስ እግዚአብሔር ይባረክ ምክንያቱ ድሃይ ናቱ ስራሕ አለው ቮይስ ናቱ ድምፂ ናቱ ስራሕ አለው ስለዚህ እንታይ ዝገብር ዚ ድምፂ ሰባት ኣብ ማሕበራዊ ሚድያ ክትከዱ ትረኽቡ ብቐረባ ምእንቲ ክርድኦ ማሕበራዊ ሚድያታት ራእይዎ ናይ ቮይስ ቅልስ እዩ ናይ ድምፂ መን ይስማዕ እዩ ማሕበራዊ ርክባት ራእይዎ እንታይ ትቅልስ መን ይስማዕ ናይ መን ዘረባ ይስማዕ ናይ መን ዘረባ ይሰርሕ ናይ መን ዘረባ ይፍጸም ምክንያቱ ትድሃያት ኩሉ ይህብ ኣሎ ኩሉ ቮይስ ልእኽ ኣሎ ኩሉ ንሰብ ዘናውፅ እንድሕር ክሰምዑ ውዒልኩም ተናዊፅካ ክትወፅእ ገሊኡ ዘዕርፍ ገሊኡ ዘይዕርፍ ስለዚ እንታይ ስለ ዝኾነ ድምፅታት ንዓኻ ከእምኑኻ ይቃለሱኻ ኣለዉ ድምፅታት ታገብረካ ናብቲ ንሱ ዝደለዮ ክቐርፀካ ናብቲ ዝደለዮ ክመርሓካ ምእንቲ ከምቲ ዝደለዮ ድማ ምእንቲ ክሰርሐካ ድምፅታት እንታይ ይገብሩኻ ኣለዉ ይቃለሱኻ ኣለዉ ስለዚ ድምፅታት ኣብ ሚድያ ዘለዉ ስኡልካ ይኮንካ ድምፂ እዝንኻ ኢርፎን እቲኻ ስኡልካ ሰምዕ ዝጠቕመካ ዘይጠቕመካ ምክንያቱ ቱ ቮይስ ስራሕ ኣለዎ ኣብ መዝሙር ዳዊት 19:4 እንታይ ኢሉ ድምፅታት ወይ ድማ ድምፂ እግዚአብሔር ንጸላኢ ይሰባብሮ ኢሉ ድምፂ እግዚአብሔር እንታይ ንጸላኢ ይሰባብሮ ምክንያቱ እግዚአብሔር ተተዛሪቡ እንታይ ማለት እዩ ስራሕ ኣለዎ ድምፂ እዩ ማለት እዩ እቲ ድምፂ እንተመፂ ድማ ንጸላኢ ፈልዩ ሴርዮ ውፆ ማለት እዩ እግዚአብሔር ይባረክ ስለዚ ካብ ኣፍካ ዝወፅእ ዝርርብ ቮይስ ኩሉ ግዜ ስራሕ ኣለዎ ከምቲ ናቱ ፖዚቲቭ ሳይድ ኔጌቲቭ ሳይድ ካሎ ኣብ መንጎ ኣሕዋት ሚድያ ቅልስ ይፈጥር ኣብ መንጎ ስድራ ቤት ባእሲ ይፈጥር ዋይ እስኻ ስለተዛረብካ ዘረብኻ ፍቕሪ ድዩ ጽልኢዩ ዘረብኻ ቲ ቮይስ ናትካ እንታይ ገብሮ ማለት እዩ ይውስኖ እዩ ተውፅኦ ድምፂ ተውፅኦ ዘረባ ተውፅኦ ቃላት ካብ ኣፍካ ንቤትካ ንምህናፅ ድዩ ንቤትካ ንምፍራስ ንሓውኻ ንምህናፅ ድዩ ንሓውኻ ንምፍራስ ስለዚ ድምፂ ስራሕ ስለ ዘለዎ እዚ ቮይስ እዚ ድማ ኣዝዩ ወሳኒ ስለ ዝኾነ ኣብቲ መንፈሳዊ ሓዘሊ ማለት እዩ እንታይ መንፈሳዊ ሓዘሊ መንፈስ ብኸም ይሰርሕ ብድምፂ ይሰርሕ
سبات أفينا نخون زلنا بر تزدرخنا منفس أيناي دمسيو ناي من دمسي ناي حرك أن دمس تخوين منفس تكمل قال ناي بأس دمس تخوين منفس تكمل قال حريك أهتوص الله هات دمسي سب يسبر حريك أهتوص الله هات دمسي سبات يباس يحوات يمقاقل من ياتو تزرق زل حق قال أمن قحوات زفلالي سلازي كل جزء توصو زربات تايو تاي حزلي ما أكلون تاي زجبري ما أكلون تاي علامو نزيه جي عبس زلنا الزمن أبجزو خفيلو بدمس زك ألس ما عليه يقولون أبجزو خفيلو فويس غيرو بميديا كفيتو بدمس زك ألس زوال ስለዚህ ናይ ድምጽ አገልግሎት ወሳኔ እዩ ንጸልማት ይኹን ንብርሃን ይኹን ምክንያቱ እግዚአብሔር በድምጽ መልእክት ዘሕልፍ ሰይጣን ከአ በምንታይ ይሰርሕ በድምጽ ይሰርሕ ነጣም ዘሎ ካብ አፍካ ዝወጽእ ድምጽ ካብ አፍካ ዝወጽእ ቃል ካብ አፍካ ዝወጽእ ዘረባ ከመይ ኻትሪኦ በሎ ካብ ሕጅኒኒዮ በሎ أفكا بلوه ناي أملاح أقلقالي تريا بلوه ولاس نايدس زبلاء تقلقل بلوه شاكاتور راباندا كم بلوه تام زل أفكاس ناي أملاح أقلقالي تريا ولاسي دس زبلاء تقلقل بلوه كم دلّا ولا بقى السرتي كونتن بلوه سلازي عفو أين أملاح يزوك الله أبكا أفكاس أين أملاك يزوكال حنساب عركها حزكا عركها فويس غيرو كاوعل حنساب ديمن كوفبل تجانين حزو كاوعل حنساب ميديا زرا أخي حنت فيلمي حزا حكات وعل بآخ تعلل توعل أفكا نايمن ناي كله أفكا ملأت لبي يزار ስለዚህ ክትመልአዝ ወዓልካ እንታት ገብረከ ከተውጻይኻ ስለዚህ እንታይ ትመልአ ኣለኻ ድሓራይ ድምጽ ኮይኑ ስለ ዝወጽእ እቲ ትመልኦ እንድሕር ዘይተጠንቂካሉ እቲ ተውጽኦ ክትጥንቀቀሉ ኣይትኽእልን እያ ክትመልእ ከለኻ እንታይ ዓይነት ድምጽ ስለምንታይ ደም ናይ እግዚአብሔር ሰባት እንታይ ዝበሃሉ ኣፍ እግዚአብሔር እንታይ ይበሃሉ ኣፍ እግዚአብሔር ካብ አፍ እግዚአብሔር ዘውጹ ማለት እዩ ካብ አፍ እግዚአብሔር ዝዛረቡ ማለት ካብ ዝተራእዮም ዘይኮነስ ካብ ዝዛረቡ ካብ አፍ አምላኽ ዝዛረቡ ካብ እግዚአብሔር ዝዛረቡ ጎይታ ሰናዩ ሎሚ እዝናይ ድምጽ ቅልስ እግዚአብሔር ካብኻ ሓሊፉ አምላኽ አፍካ ክትቀመሉ እዩ ከመልአካዩ በአፍካ ክሰርሕ እዩ ከመልአካዩ ቃሉ መልአካዩ ቃሉ መልኡ ድማ ቃሉ ከዛርበካዩ بأفكا እግዚአብሔር كزاربيو بأفكي تنبيت كواتسيو حيل እግዚአብሔር كواتسيو قال እግዚአብሔር كواتسيو اسك زامنا امين يبل زامنا امين يبل ስለዚህ ናይ ቃል ቅልስ ቀሊል ከመስለኩም حسوت نحق ናይ ምድፋን ብቃዓት አለው እንድሕር كل تقال ميديان تريخمو كله مسرت زي بلو حق خطوة تقادل واي كل سب درو بحاسات مريض حاسات يزار سلازي زيو تي حيلي نايقال حيلي كابخاز وص دمصي سبريت سلازخونه انتاي اليوم يوحنا 6:33 ኢየሱስ ክርስቶስ እዚ ካብ አፈይ ዝወጽ ዘሎ ቃል መንፈሲ ህይወት ይሎም ካልአይ ወጽኒ ኸባይሉ ካባይ እንታይ ዝወጽ መንፈስን ህይወትን أنا زهبكم ذل خق على تلوم سؤال كزدربه زي كونس انتايو منفسن هيوتني له زابير يبارة لو مي كاب أفكاز وات منفسن هيوتني زوات كاباخز وات منفسن هيوتن ترايو كاباخز وات منفس ترايو كاباخز وات هيوت ترايو عرفت زهب ترايو ጸጋ ዘለወዩ ፍቅር ዘለወዩ ኃይል ዘለወዩ አምላክ ዘሃበካ ቃል ጥራይ ዝወጽ እግዚአብሔር ይባረክ ሎሚ ካውሽጥኻ ዝወጽ ካውሽጥኻ ማዓሞ ሐቅ ጥራይ ክወጽ እዩ ካውሽጥ ማዓሞ ናይ እግዚአብሔር ቃል ክወጽ እዩ
اتمس كريستوس زلقب حدا منفس يلو كباخ زوات منفس أملاخ زلوات رايو كباخ زوات قال أملاخ زلوات رايو عرفت زهب قال سلام زهب قال تقا زلوات قال فقر زلوات قال بس كذا أمن أمين يبال زأمن أمين يبال ويتاي باره سلازنا تاهم زلو قلي حبلوه زمر الدعو سدوه أوشتهم زفلفل هيوتي زلو كوشتهم تاخ فلفلي ما هيوت كفلفلي سلام انتاي دي እግዚአብሔር አፍና ከዛረብ ኮለ እንታይ ጥራይ ክፍልፍል ህይወት ጥራይ ምን ተክፍልፍል ሰላም ጥራይ ክፍልፍል ዕረፍት ጥራይ ክፍልፍል በረከት ጥራይ ክፍልፍል ጸላእትኻ ህይወት ምስራዩ እንታይ ኾነዮ ክርሕቁዮም ማለት እዩ ሰላም ምስራዩ ክርሕቁዮም ማለት እዩ ስለዚህ ካውሽጥና ዝፍልፍል ኃይል ኣሎ እዛ ኃይል ዝንታዩ ናይ ህይወት ኃይል እዩ ናይ ብርሃን ኃይል እዩ ናይ ፍቅሪ ኃይል እዩ ናይ ምህናጽ ኃይል እዩ እግዚአብሔር ይባረክ ነጣኹም ዘሎ ካብ ሰዓት ጀሚርካ በለዋ ካባኻ በለዋ ካውሽጥኻ በለዋ ወሓዝ ዝኾነ በለዋ ሩባታት ክወጽ ይበሉ በአፍካ ድማ መሊኡ ክወጽ ይበለዋ نأملاخ زخبر بلو نسبات زهنز نأملاخ زخبر نأملاخ زودس نسبات كأزهنز كباها فلفلي بلو كباها فلفلي كباها هوتسيو كباها هو حزيو كباها هو حزيو زابيري بارخ لاكاتو زمان تاسيكا تلافاندا يوحنس كرميس كريستوس ممصو لوقاس 3:4 تايبل كم تأبكال مصحف النبي إسياس تጻፈ كم زبل قال أواج نغاري أبرخا زوج غورنا እግዚአብሔር ጽረጉ መንገድ ድማ አቅንዑ ስንጭሮ ዘበለ ልዕሊ ይበል ከረንን ቁርባን ዘበለ ድማ ትሕት ይበል ቀናን ካ ይቅናዕ ድንጉርሰጥ ዝበለ መንገድ ይኹን ይሉ እንታይልዎ ቃል አዋጅ ነጋሪ ዮሐንስ ከመጽከለ እንታዩ ድምጽ ይሁን እንታይ ነሩ ድምጽ ነሩ ቮይስ ነሩ ለማ አንተ ቮይስ ክትወጽ ይሆም እግዚአብሔር ቮይስ ዝገብረኩም ንመንግስቱ ድምጽ ዝገብረኩም ንአገልግሎቱ ድምጽ ዝገብረኩም ድምጽ ዝገብረኩም ክትወጽ ይሆም ድምጽ ዝገብረኩም ክትወጽ ይሆም ድምጽ ዝገብረኩም ክትወጽ ይሆም ድምጽ ዝገብረኩም ክትወጽ ይሆም እስከ ዘአመነ አሜን ይበል ዘአመነ አሜን ይበል ዘአመነ አሜን ይበል كم يوحنس متأمل بمنفس تنبيت بال من قد زترقو من قد زتاتحو لما عت دمت زواج الله بدمت زواج الله زأمنا أمين يبال زأمنا أمين يبال ويتاي بارخ سلازين أي دمتي نوها ويدما انتاي نت كل سالو مأتوي تزاريبه قال نت بتاتجن انتاي يزق على سنة بدمتي ويدما دهايات نقبر له من تايم نابنت قدح ماي حمشتنا يوج منفسه وجنبارات كرينا منفسه وجنبارات فرونت باتل زبلو أب زلنا يو وقتي بزحيو جن حمشت تقسي بقالات ويدما بتزوج كابانا زوج دمسات زك على دمس مالتي قدامي نفسات أم منزع زلون هاي دمسي كلس منقست أملاك توج كلها أفكار خيت خفت نفسات منتي كيت منزع أفكار عتيو أبغى زخازة عتو انتايو أفكار منتي كيت خفت سبات كزارو زي كلو خلو أب كزارو بلو زي كلو بطان جزين إجابير تايبل دمت نايتهم عبوسات دمت نايتهم دخمات دمت نايتهم سبزي بلهم دمت نايتهم زتف أكوني زبلك أب علم ميتي زلسب دمت نايتهم تكون تزيكيلك دمت سلمات تايز قبل كل جزء زعجو كوتس أيدلين يسلمات بناتو ميديا بناتو قالات بناتو ناي قايله منفس بناتو بتفلالي طبب غيرن تاي قبرو بدمص يرس يبلو اي زاربني سلازي اماني دمص خوين انت زي وصيو ناي نفسات قلس بمنتا يزفصم كاب افنا بزوص دمصي አዋጅ ከልልቦ ቃላት ከወጻለው አብስድራ ቤት ከሆፍቴልካ ንክርስቶስ ክትዛረባለክ አመንጎ ማሐዝትካ ንክርስቶስ ክትዛረባለክ ድምጽ ከተውጻለካ ድምጽ ናይ መን ይኻንስኻ ድምጽ ናይ ወዳ አምላኽኻ
أفك عبيسك ودام الله كل الشيطان لا تزارب سقطبل كم بلو أنت أمدلو أبغر بيتك أبحواتك كوفيلك شهندا ستها شيطان داعل لك سها كريستوس كند زعلل أفك عبيسك سقطبل بلو بخوم إنت يزخون السبات أبد حساسبة أبو أمرهم كم زي زرب غيرهم يحزوا مالتيو سلازي نفسات بدمص إن يدك أملاخ مزوازو منفس أو قلسيو أم منفس كتوجه غلخا زت عصر نفسات يمزفتحو زت عصر نفسات يخونو يوصو مالتيو تدمصي كابخا وص انت يغبر اندحر نصلاتي زسبابر كوينو نتي حزوم زل سنسلت سبابير زوصو منتايو دمص أملاخ مالتيو كابخا زوص دمصي مالتيو منياتون السخانتا يكون قالها أفي እግዚአብሔር ኮይን قالها أفي እግዚአብሔር تخوينكا كابخا زوص دمص እንታይ ይገብር ከይዱ ንዝተዓስሩ ሰባቢሩን ሰንሰለቶም ማእሰርቶም ሰይሩ እንታይ ይገብሮ ካብ ዘለዎም ቦታ ይውጾ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ቀዳማይ ቅልስ እንታይ ናይ ነፍሳት ናይ ሙሳዕ ዘሎ መንፈሳዊ ግንባር ብምንታይ ይፈርስ ብድምጽ ይፈርስ ብምንታይ ይፈርስ ብድምጽ ስኻተ ዛረብ ቃል አምላህ ዝዛረብ ተዘይሃልዩ እንታይ ኮይንሎ ማለት አብ እስራኤል حزن ኮይንሎ አብ እስራኤል ቃል ወሂድን ተተባሂሉ ካብ አምላህ ቃል ዝዛረብ ነብይ አፍ እግዚአብሔር የለን ተተባሂሉ እስራኤል እንታይ ኮይናላ ማለት እዩ ሞይታላ ተደፊናላ ቻው አብ حزن አትያላ ማለት እዩ ኩሉ ዓይነት አማልኽቲ ዝውሕስዑ ዝገርመኩም ናይ ጎበ ማለኽቲ ናይ ገለ አማልኽቲ ውር ይዘብሎም يورر يوم بخلو منفس مالتي منياتو እንታይ የለን አፍ እግዚአብሔር የለ እግዚአብሔር ይዛረፍ የለና ማእኸል ህዝቡ ስለዚህ አገዳሲ ማለት ተኻልአይ ቅልስ ውግ መንፈሳዊ ውግ እዚ እቲ ውግ ትቅልስ ደሃያት በመግባሪው ናይ አምልኾ ቅልስ አምልኾ ምን ወሰደ ነምልኾስ ምን ይወስዶ አምልኾ ኻመን ወስቶል worship ናይ አምልኾ ቅልሳለሁ እንድሕር ተአምልኾ ዝወስቶ ዘሎ ብትክክል አምላኽ ተዘይ ኮይኑ ናይ አምልኾ ዝወስድ ብዙሕ እዩ ዛስዋይ ቅልስ ናይ ፀላ እንታዩ አምልኾ ሙሳሪ ኣብ ምድርኻ ኣብ ከተማኻ ኣብ ቤትካ ኣብ ስድራ ቤትካ ኣብ ሕብረትካ አምልኾ ዝወስድ ዘሎ ከተተክረሉ ለካ ታርጌት ናይ አምልኾ ሙሳድ እንታዩ ጎይትነት እዩ ስለዚህ በቲ መንፈሳዊ ዓለም ሓያል የዝብል ክኢላ የዝብል አቦታ ዘይግብኦ ዝወስድ ኩሉ ግዜ ምስ ዲያብሎስ ዝተኣሳሰር እዩ ስለዚህ ኣብ ምድርኻ አምልኾ ዝወስድ ዘሎ መን እዩ ኣብ ስድራ ቤትካ አምልኾ ዝወስድ ዘሎ መን እዩ ኣብ ህይወትካ ወን አምልኾ ዝሓዘ መን እዩ አምልኾ ማለት ካልእ ኣይኮነን ንዓኻ መሊኹካ ዘሎ ማለት እዩ ንዓኻ ዝመልከካ ኩሉ ግዜ አምልኾ ይዝወስድ ምክንያቱ ይቋጻጽረካ ዝቋጻጽረካ ኩሉ ግዜ ዝገዛእካ ኩሉ ግዜ አምልኾ ይዝወስድ ዛስዋይ ጳውሎስ ታይሉ ናይ ዝኾነ ይኹን ጉዙ ኣይኮንኩን ኢሉ ዋይ አምልኾ ወስድ ኣይፍቅደሉኒ ስለዚህ አምልኾ ኩሉ ግዜ ሓደ ብቮይስ ዝመጽዩ ናይ ቃላትና አምልኾ ዝወስድ ናይ ድምጽና አምልኾ ዝወስድ ኩሉ ኣብ ርእስና ኣትዩ ናይ ገንዘብ ጣዖት ዝኾነና ንዓና ዝመልከና ብሓጺሩ እዚኣ ተዘይረኸብኩስ ወይለይ ዝብል ዓይነት ኣተሓሕዛ ተሒዝና አምልኾ ይወስድ ኣለ ማለት እዩ ረቂቕ አምልኾ ኣነ በቃ ኣሜሪካን ተዘይኣቴ በቃ ክሳደይ ክሕነቕ ዛ ዓይነቱን ድሕሪ ሒዝኩም አምልኾ ኸይናህላ ኣሜሪካ መእታ ማለት እዩ ካናዳ ተዘይኣቴ በቃ ድሮ አምልኾ ኮይኑ ካለዎ እግዚአብሔር ፈቃዱ ተሓትት አምላኽ ኣብ ዘቀመጠካ ተቀመጥ ንአምላኽካ ተምለኽ ተመስገን ተዘይ ኮይኑ ኣብ ልብኻ ዝሕዘካ ነገር ኩሉ እንታይ ማለት እዩ አምልኾ ማለት እዩ ነጣም ዘሎ ቆሊሕ በልዎ ኣብ ልብኻ ዝሕዘካ በልዎ ካብ ጎይታ ወጻይ ኣይተፍቅድ በልዎ ኣውጻዮ በልዎ ግዜ ይተቀተለ በልዎ ደርቢዮ በልዎ ኣውጻዮ ቀልጠፍ በልዎ ምክንያቱ ኣብ ውሽጥኻ ኮይኑ ዝኽብድ ዝሕዘካ ኩሉ ግዜ እንታይ ማለት እዩ worship ይዝወስድ አምልኾ ይዝወስድ ስለዚህ እዚ ናይ ቮይስ ቅልስ እዩ ንኣብነት ኩሉ ዝግበር ድምጽታት ኩሉ ዝግበር ኢንስትሩሜንትስ ኩሉ ዝግበር ብትክክል መንፈሳዊ
شفنه رخيبو بتنقع زي تحست خوينو قلطيف نتا املخو كالق كوستو قرباي ولا محبرات املاخ مالتي بتخكل اندحر نتا املخو بمنفس املاخ ززور بناي እግዚአብሔር ጸሎትን ቃልን ዝዝወር بتخكل تدمصت كيترفه بمنفس املاخ ززور تزي كوينو ات ورشيب سغخا وستو ات ورشيب كال سمعيت وستو ات ورشيب انتي وستو مالتي كال اير وستو مالتي ስለዚህ بتخكل منفساو زخونه املخو كوشطخا كبغس كلوي كابت الرباطات هيوت مالتي املخو خبي زفلفل كابت الرباطات هيوت املاح بزيكا هيوت كال ايقبلني مالتي እግዚአብሔር ይባረ ካብዚ ሰዓት በልወን ጣሁም ዘሎ املخوها تتنققلو بلو اب ገዛኻ በልዎ اب መንገድ በልዎ ልብኻ ዘሰራሰር اب ሕብረት በልዎ ካብ ውሽጥኻ ተዘይረኺብካዮ ስጋኻ ጥራይ ዘንቀሳቀሰካ ተኾይኑ በልዎ املخو ይኮነን በልዎ ካብ ውሽጥ ናብ ደገ በልዎ ዝወጽእ ግን በልዎ املخو ይበልዎ ስለዚህ መንፈስካ ልብኻ መሰሰራሰረ ስጋኻ የሰራሰር እዩ بسغاخا ጥራይ ተንቀሳቀስካ ተኸይድካ ግን ኦሮማይ ማለት እዩ ስጋኻ ይደስ ብሎ ዘሎ ወይታ ይባረኽ ስለዚህ ቮይስ ዝቋጻጸሩ ነፍሳት ከይወጽዮም املخو ቋጻጸሩ እዮም ሱቁሎም ድምጽ ዝወጽ ዘለው በትክክል ተዘይቃኒ ኻዮም በትክክልና መንፈስ ቅዱስ ተዘይ ግዜ ኻዮም املخو ها ወስተው ኦኬ መዛምራን نباحاتكم كأغند مالتي يسوع ጌታ ነው ምክንያቱ ኣብ ትክክል መንፈስ ቅዱስ ከተግዝዎ ኣለኩም ምክንያቱ ተዘለው ቅልስናይ ዳሃያት ንሱ ይስርሖም ተኻለ ዳሃይ ቮይስ ስልጣናት ምቁጽጻሪ እንታይ ስልጣናት ምቁጽጻሪ ኃይል ምቁጽጻሪ ለዚህ ሜዲያ ላይ ወንታይ ተዕላማ ናይ ድምጺ ታይ ተዕላሙ ታዩ ንጎንጎ ድምጽ ዝልቀቕ ዘሎ ናይ ጸልማት ዲ ናይ ብርሃን እግዚአብሔር መዝሙር ይለቀቅ ሰበኽት ይለቀቅ አፍ አምላክ ይለቀቅ ዋይ ምድሪ በስልጣን አምላክ ምእንቲ ክትወረስ ስለዚህ ቮይስ እንታይ ያለው ማለት እዩ እንድሕር ሚዲያ በቮይስ ናይ ጸልማት ጥራይ እንድሕር ዕሊቅሊቁ ጸልማት ይገዛ ኣብቲ ከተማ እግርግሪ ይገዛ ኣብቲ ከተማ ስለዚህ ኣብ ሚዲያ ዘሎ ኣብ ኩሉ መራኸቢታት ሰባት አፍ አምላክ ኮይኖም ድምጾም ክዛረቡ ከለው በትክክል አፍቃድ አምላክ ኮይኖም እንታይ ይሆናል ማለት እዩ ስልጣናት በመን ክትሓዙ በእግዚአብሔር ክትሓዙ ተስዋይ ኮብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ካብ 1 ክሳብ 2 ኣብ ምድር በሰላም እንት ክትነብሩ ስለመራሕትኩም እንታይ ግበሩ ጸልዩ ዋይ ስልጣናት ካለ ድምጽ ከይቋጻጸሩ መን ከይቋጻጸሩ ካለ ናይ ጸልማት ድምጽ ከይቋጻጸሩ እግዚአብሔር ከይቋጻጸሩ አምላክ ምእንቲ ከይቋጻጸሩ ማለት ወይታ ይባረኽ ለማ አንተ በልዎ ካባኻ ዝወጽእ በልዎ ድምጽታት በልዎ ቦታታት ከይቋጻጸሪ በልዎ ስልጣናት ከይቋጻጸሪ በልዎ محدرة ከይቋጻጸሪ በልዎ ስራሕ ከይቋጻጸሪ በልዎ ስለዚህ ንምንታዩ እቲ ስልጣናት ኩሉ ግዜ ንዓኻን ወለዶኻ ንመምርሒታትካ ንአጀንዳታትካ ቅድሚ እግዚአብሔር ወለዶም ውጹ ጸራጊ ድምጽ ነጋሪ ገይሩ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ መጽሐፍ አንታይ ገይሩ መንግስት አምላክ ቀሪባ ሞተነስሑ አፉ ኸፊቱ ማለት አፉ መስከፈተ ስልጣን አምላክ ናበይ መጽዩ ናብ ምድር መጽዩ ናብ ምድር መስመጸ ድማ እንታይ ልዎም ንኹሎም ኪዱ ስጋዕ ጫፍ ምድር መሳኽረ ይኩኑ አፍኩም ክፈቱ ነቲ ስልጣን ናይ ምድር እንታይ ግበርዎ ናብ ክርስቶስ አግዝዎ ናብ አምላክ አግዝዎ ምክንያቱ ሰብ ከይሰምዐ ነቲ ዝሰምዖ ዘሎ ድምጽ ክግዝኦ ይክልኒ ስለዚህ ድምጽ ማለት ነቲ ኣብ ዝፋን ኮይኑ ዝዛረብ ዘሎ አምላክ መስማዕ ማለት እዩ ካብ አፍ አምላክ ዝዛረቡ ሰባት ተሰሚዕካ በቃል አምላክ ዝዛረቡ ተሰሚዕካ ካብ ዝፋን አምላክ እግዚአብሔር ይዛረባሎ ማለት እዩ ስልጣኑኻ ናብኡ ከኣቱ ኣብቲ ምድር ዘሎ ስልጣን ናበይ ከኣቱ ናብ እግዚአብሔር ከኣቱ ኃይልታት ኩሉ ናበይ ከኣቱ ናብ እግዚአብሔር ከኣቱ ስራሕ ኩሉ ናበይ ከኣቱ ናብ እግዚአብሔር ከኣቱ ስለዚህ ድምጽ ምዃን ቀንድ ናይ ድምጽ ቅልስንስ እዩ ዲያብሎስ ከኣ ማዕሩ ይዝቃልስ ማዕሩ ይቃልስ ቀሊል አይኮነን ካለ ድምጽ ዝቃልስ ንምንታይ ቀረብ ንቀረባት ናይ ደቂ ሰባት አፎም ክለግሞም
بقربات يقالوسهم مجمرتا أبولي كيدان رخبهم بقربات تتجنقوا حزب إسرائيل عم مدر قبص مساعته أب بارنتنا يقبص مساعته بقرب مانيبيوليت كيروهم فرعون مالتي فرعون بمنتهي توقعاتيروهم بقرب بمعالته بزبلعوه إذا كله سرح عند سرحه إذا كله رحاس عند رحاسه بزمجبوه بقرب توقعاتيروه ناي فرعون منفس مالتي أيز قبوا مني أيت مني سلزي أب قربت انت غير مالتي دمصو أب وحيزو أو توقعاتيرو انت غير ونه تزبي مانيبيوليت كير سلزي دمص زوفر قرب كانو نقرب كقالسي نتنات كا بروفيجن نتنات كا سابلاي دانا مغباري نعون محناقي مالت نيسرائيلاويان بخوم يحزو جاسوي أبز خد وشعو أم مدربدا ولا كابيس زابير مسوتو كبارنت مسوتو مدربدا مسوتو ولا خيترفه انتاي بزعبا قربني يرحتو شغرتي كبصينا فوق نيرو اب كبص السغا نبلع نيرنا بل نيرو دحر دونغي لوم نموسي لبوم يتفلو منياتو اتعبابيم بمنتاي بقربي بزبلاي قال كم زي حسبو غير ومي شيف غير ومي تدمزي بو قريصومي تصلاي فرعون بقوم قريصومي نخال ولا حدا نعمة عمركم تحدثوا تبعوا حدث يقالون نب حدش ناي معارن صبان ناي متر تسفخاتو بفصم يقالون واي نفسهم زقرص دمص يحزوم ينربعته بيت عمت بت دمص انت يكون من تقريصوم نخال فصم كاتو كم زي كل كوين ስለዚህ ቀሊል አይቀና ነዚህ አፍሪስካ ነዚህ ከፍርስ አይካለን እግዚአብሔር ታገርሹ በተምናሁ ዝወለድኩም ሐደሽቲ ወለዶ እንታ ገብሬ ናፍቲ ኢሳያስ ኢያሱ ከውርሶሚ ነዚህ ሐድሽ ወለድማ ሐድሽ ነገር ኮወ ዋይ እቲኦም በኻለ ድምጽ እንታይ ኮነ የም ተሰሪም ዝመጸ ድምጽ ክሰምዑ ኺሎም አይሰምዑን እግዚአብሔር ታይሉ نتكاب أملاح زوج أقاله مسؤول بأمنة سل زي حبر انتهي غيره أي تقوم منيلو خنياتو كاب أملاح زوج أدحرو دمس سمعوا أي كالون ما خنياتو أقدموا سلمات بناتو دمس انتهي غيره مي بناتو كالا تهي غيره مي أسيرو مي أمرهم بارنة بركالك حسب أكلني قليل أيكونه ስለዚህ በቀረብ ንማሐዝውን እንታይ አለው ውጋአለው ማለት ቀረብካ ዘሐዘ እንታይ ስለዝ ገብረካ ባሪያኻ ስለዝ ገብረካ ቀረብ ሒዙ ባሪያ ገብረካ ፈርዖን መንበር ሒዙ ባሪያ ገይሮም ነው እስራኤል ስለዚህ በዚህ ዝቀርጽ መንፈስ አለው ማለት ካለ ናትካ ዛንታ ወይ ካናትካ ታሪክ ናምነት መጽሐፍ ቅዱስ ከምዚ ላና ከተሕተም بترى محتمى يكون أنت حتيمة تاريخنا كريستوس كبحقوق تاريخنا كريستوس فتسمنا بدك سبات من تخياتو مصحف قدس حجي أمنا يلوتر جيزيو نفس سبات كلك تغيرو واي ني يسوع كريستوس جينا حواريات كله بسقا أيمتن زبل كال تاريخ تسيو كال أحسو تسيو ስለዚህ ድምጽ ዝመጽ ቃላት አፎም ከፊቶም ዝዛረቡ ነቲና አምላኽ ድምጽ ነቲ ትክክል ድምጽ ነቲ ቁኑዕ ድምጽ ንምህሳስ ንምጥፋ ካለ ዝዝንተው ታሪኽ ይወጽ ማለት ገና መቃብር ፈንጢሱ ወጽ ኸሎ ኢየሱስ ክርስቶስ ዝራእይዎ ዋርዲያ ዝነበሩ ሰባት በወርቅ ተሐቢሎም ንዝራእይዎ ንኸይ ዛረቡ እንታይ ተገይሮም ታሪኽ ከዓብጡ ጉቦ ተቀቢሎም ማለት ታሪኽ ምንታይ تاريخ تنسى ما أبر سنتيق زوجنا إجزابير حيلي كعفسو مالتي سلزي تدمس انتاي جرام سلزي نزيهم خمس جرام هزبي شعوز نبرو أفصل أنز نبرو ليك أون تنتاي جرام شعنا هزبي تستغل زبالكم وساي كم سووا تقابيريو اليوم نهزب انتاي جرامه عويرمه أبتشعوا وأنا تسب يسوس تنسي كوي يزبل سب اندحر تزاربو وا زي حسب كميل يخو أمنك
ኣምነካኒ ዋይ ድሮ ብላዕሊ ኣብ ስልጣን ዘለዎ ሰባት ካለ ድምጺ ኣውጽዮም ካለ ቮይስ ኣውጽዮም ነቲ ዝወጽእ ድምጺ ዝነበረ ካብ ታሕቲ ካብ ማዕሞ ንኣማዓሞ ዝነበሩ 4000 ዓመት ዝተኣሰሩ ነፍሳት ኩሉ ፈታቲሑ ኣጽዋር ጸላኢ ገፊፉ ዝወጸ ናይ ትንሳኤ ሓይሊ ከዓብት ዝወጸ ናይ ጸልማት ምኽሪ እንታይ ገይሮም ማለት እዩ ደቂ ሰባት ተጠቂሙ ቮይስ ተጠቂሙ ንእስራኤል ኣብ ምንታይ ኣቕሚጥዋ ኣብ ጸልማት ኣቕሚጥዋ እስራኤል ክሳብ ሕጂ መሲሕ ኣይመጸን እዮም ዝብሉ እስራኤል እንታይ ይብሉ መሲሕ ኣይመጸን ኣብ ማእኸል ዓዶም ዝተፈጸመ እንታይ ገይሮም ወላ ሓደ ሓቂ ኣይፈልጡን ካልእ ድምፂ ዓብሊሉ ካልእ ድምፂ እንታይ ገይሩ ደፊንዎ እግዚአብሔር ካበት ካልእ በአሕዛብ ወፂዩ በመን ወፂዩ ሕጋጋት ምስባህ ቃል ናይ መን ነይሩ ናይ እስራኤል ነይሩ እስራኤል ሪጀክት ምስገበረቶ ግን እግዚአብሔር ታይሉ ነተም ዝተቀበልዎ መሰል ውልድነት ሂቡ በአሕዛብ ድማ ናይ ትንሳኤ ኃይል ዝወፂዩ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጌታ ነው አምላክና ይተሐዘን እዩ ድምፁ ኃያል እዩ ንጸላእቲ ይሰባብረው نتلاتي يسبابرو يطفوم يصنتوم املاحنا يتحزنيو دمص املاح يتحزنيو دمص እግዚአብሔር አይተሐዘንዩ እስከ እልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ እልልታን እግዚአብሔር ወይታ ይባረክ ስለዚህ ነጣሁም ዘሎ ሐቀኛ ዛንታ በልዎ ናይ ህይወትካ ናይ ማህበርካ ናይ ተአኻ ዘሎ ሓውኻ ትክክል ጌርካ ፍለጦ በልዎ ተዘይት ፈልጦ ኸይንካ ግን በልዎ ቢመስለኒ ከይትደፍኖ ተጠንቀቅ በልዎ ብተባህለ ሰው ይዝደፍናሉ ክራይስት ላይፍ ይደን ነው ተአኻ ዘሎ ሰብ አይትፈልጦን ይኻ ስለዚህ ታሪኹን ዛንቱን እንታይ ትግበር አይተባላሹ منياتو እግዚአብሔር ዛንታኻ ድምጽኻ እንታ ገብሮ ይደሊ ማለት እዩ ከውጾ ይደሊ ስለዚህ ነቲ አውሽጥኻ ዘሎ ድምጺ ነቲ አውሽጥኻ ዘሎ ዛንታ ዘዓብጥካ ካውንተር ፌት አሎ ዲያብሎስ እዩ ሎሚ ተአምራት ተገይርካ ናይ ቢኤል ዞቤልየም ዝብሉ አይሁድ መጽ ኢየሱስ ክርስቶስ ነቲ ሰርሖ ስራሕ ከይተረፈ ግብርታት ከይተረፈ ማዕረኡ ኸይዱ እዚ ዳ አጋንንት በአጋንንት ይዘውጽ ኢሎም እንታይ ንምግባር ነቲ መጽሐፍ ሐቂ እንታይ ንምግባር በሐሶት ምትካ ዲያብሎስ ማዕረኡ ማለት ስለዚህ ድምጽ ዝወጽ ከተንቃቀሉ አለኩም ሐቅ ዲኹም ተውጹ ዘለኹም ወላ ዝመስልኩም ወንያቶ ንሕና ደቂ አምላኽ አፍና እንታይ አይኮነን ማለት እዩ ሱቁሉ ዝወጽ አይኮነን አፍና እንታይ ከወጽ ወለዎ ቃል አምላኽ ጥራይ ከወጽ ወለዎ እግዚአብሔር ይባረክ ምክንያቱ ብዙሓት ሓደ ጊዜስ ካበስመራ ዝመጸሰብ ብዛዕባ ዝተዘረበሰብ ምስረኸብ ኮተ ሓበሬታስ አይራኸበኒ ኣብ ገለ 3-4 ጭቡጥ ዝራእኹ ማለት አይራኸበኒ ፍጹም ስለዚህ እዚ እንታይ ዝገብሮ ጸልማት ማለት እዩ ብኸም ዓይነት ዝደፍነው ማለት እዩ ነቲ ጸጋ ነቲ አምላኻዊ ዝኾነ ስራሕ ነቲ ቤት ነቲ ዕላማ አምላኽ ኩሉ ንምዕንቃፍ ዝወጽ ምኽሪ ጸልማት ምዃኑ ከተስተውዕሉ ኣለኩም ኢየሱስ ጌታ ነው እግዚአብሔር ይባረክ ስለዚህ ነዚ ብዙሕ ያእኽለና ኣሎ ማዓንት ነዚ ብዙሕ ኣሎ በቲ ቮይስ ናይ ቮይስ አገልግሎት ናይ ድምጺ ቃልስ ናይ ድምጺ አገልግሎት ክርዳእኩም ኣሎ ስለዚህ አፍኩም ክትከፍቱ ከለኹም እንታይ ተኸፍትለኹም نمهناز محبر دي نمهناز حوخم دي نمهناز منقست أملاخ دي حل فيلكم كتكدلكم صلاعي حماق قالات كتكل كله انتي تقبر نتحماق قالات بدمص انتي تقبر تفرسو سلطان ابا خالو حيل ابا خالو دمص املاخ تمص كومو كيلوان يحزقيل انتي لو نزي زموت عصمتي نزي زريره بقى هيوت زي نبرو انتي قبر يلو افكا فتنبيلو نزي دم انتي كخون هيوت كاتوي هيوت كاتوي نزموت انت خون هيوت كاتوي እግዚአብሔር ድምጽ መሳበካ ድማ ነትሞት እንታይ ከሆነ ይልዎ ህይወት ክለብስ ይልዎ ለማ አንተ ተዛረብ አብዝ በለካ ተዛረብ ይኻ አፍካ ከፈት አብዝ በለካ ትከፈት ይኻ ዝሞተ ድማ ክትንስዮ በቃ ተባህለ ህይወት ክለብስ ይዮ አምላኽ መሳኻ ከሆነ ይዮ እግዚአብሔር መሳኻ ከሆነ ይዮ ዘአመነ አሜን ይበል ዘአመነ አሜን ይበል
ጎይታ ይባረክ ስለዚህ ነቲ ቃላት ዝተዘርአ ሐሳቡ መንፈስ ናይ ጸልማ ዝዘርኡ እንታይ ሃትገብሮ ቀሊል ይባይዘወይ ንስኻትኩም ጥራይ ኣብ ህዳአት ሃለዎ ኣብ ምእዛን ናይ እግዚአብሔር ጥራይ ሃለዎ ኢየሱስ ጌታ ነው ወላ ሕችሎም ማዓንቲ ዝጣራጠርዎ ነገር ተሊኹም ቃል ከነውጽኢና ካብ ቤትኩም ካብ ህይወትኩም ስለኹም ዝተዘንተወ ክፉ ዛንታ ጸላኢ ዘዘንተወ ሎም ማዓንቲ ከም ንፋስ ክደብድ እዩ ከም ንፋስ ሓው ክበልዑ بحدش حيله توصيخو بحدش بركه توصيخو صلاه زنتو تاريخ نسخا دما نبريخ نخيت وص زعبط زرباتات زخلكل زرباتات مرغم ناي صلاي قالات ناي صلاي كل انت خوني لما انت وحجك وحجيو زنابك وحجيو زنابك زنبي صراريغو هوصايو كاب حبرتنا صراريغو هوصايو كاب بيتنا صراريغو هوصايو كاب اغلغلوتا صراريغو هوصايو زابنا امين يبال زابنا امين يبال زابنا امين يبال ليكاتو زمان تاسيكا تلاباندا إلا بانتا سيكاتولا باندا رادونا مهاتا سيكاتولا باندا إلا بانتا سيكاتولا باندا إفسون 4 ذاك الكنن ببينا شعوخن صلينا إفسون 4 إفسون معرف 4 كاب إسران 4 اتبناي حق صدقن قدسنان بملك املاح تفطر حدش سب لبسو ስለዚህ خان حسوت نيو بلوا اكل حدنا ينامو نفس وكف مسبص اي حقي تزاربو دمصخم انتي طراي زارب حق طراي زارب كريو حطيات كاي تغبرو ابتخراخم صحاي اي تعربكم نديابلوس كا سفرا اي تهابو استران شوعتن ورديلنا تريناخا اتن سماعتن بركت زخون نمهناتون زدل سناي زبل زربادا تزاربو انبر زيتقم زرباس كاب افكم ايوصا لكن معات مدحان تحت قلنا املاح منفس قدس اي تغهي ويلو بزلو مرين ندرن قران تاعت عن صرف مس كله فات زبل كابخاتكم يرحاقيلو ازي دمصتاتيو ناي صلاي دمصتات كاب افكا زوص كله فويس زتقم افكا تطقيم زغلغل ناي صلمات اغلغلوت لمعت اسات كبلعيو كفو قالات اسات كبلعيو صلاي زنحو اسات كبلعيو كاب صلاي زوص اسات كبلعيو كاب صلاي زوص اسات كبلعيو اسكي زامن امين يبل كابزلهم حف كتب ليهم هاللويا ليكاتو ساكاتا لاباتو جينا ماندا إلا بانتاسي كابزلهم حفلو يمنا إلكم حفابلو هاللويا إذا خلو فويس كلست اللي وانتاينا هنقبر قداميتي قالات كالاي لبنا منياتو هيوات كله كابيز فلفل كاب لبي سارساي كا إذا حازنا يسرح كل جزء مس إلامان من قدتاتن من قستن إجزاء بهر كم زتمعزنة كان الرجاجز قلل. أجنت أهم زلهم بلوك على تكابلو لبخا أبزل خا يسرح أبزل خا يمحبر مس من قدتات إلاماتات نإجزاء بهر من قستي كم زتمعزنة بلو الرجاجز بلو حج بلو ناي زناب عواج الله بلوا أبا خا يخون أب بيت كا يخون أب سرح كا يخون أب أقلقلتها خا يخون أب أقلقلوت يخون أب مرحت خا يخون أب زقلقلو يخون أب سبح دار يخون صلاة تتقوم بلو ناي قالات وقه بلو ناي دمص قالات بلو لما انت بلو اسات منفس قدس بلو كبلو عي بلو كاب زريها بلو كترارغويو كاب بيت كابلو كترارغوي بلو كاب اغلغلوت كابلو كترارغوي بلو وحجك وحجي بلو ترارغو دما بلو كخيري بلو ترارغو خيري بلو نسخها بلو نابريخ بوتا كتاتيها ግዛት ክትቀይሪ ሃብሎ ግዛት ክትቀይሪ ሃብሎ ግዛት ክትቀይሪ ሃብሎ ግዛት ክትቀይሪ ሃብሎ እስከ ዕልልታን እግዚአብሔር ዕልልታ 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 ነጣኹም ዘለኹም ብሎ ነጣኹም ዘሎ ለማዓንቲ በልዎ አገልግሎት አፍካ አገልግሎት ቃላትካ አገልግሎት ስራሕካ በልዎ ብተውጾ ድምጽ በልዎ ስለ ዝغረጽ በልዎ بتوجه دمس بلوه سلز سرح بلوه كباخا بلوه انت عينت دمس بلوه انت عينت دهاي نايم انت هاي دهاي توجه لها تتنقيق اسمع بلوه تتنقيق اتزارب بلوه اسك علتان እግዚአብሔር ሆነ ሃሌሉያ
دهيات قالات كابلو هم زيلكم أبزنهم إذنهم حزهم زيلكم كم زيلكم دهيات قالات كابلو نلب زرسرس يهون بلوه نسبات زهنز يهون بلوه نسبات زهنز يهون بلوه نحبرة زهنز يهون بلوه نحبرة سب زهنز يهون بلوه نعقل قلت زهنز يهون بلوه نهاجر زهنز يهون بلوه اسكعيلة تاني زعبير هون هاللويا كم بلونا تاتو إذنهم دقم وخليتي سنايت رايخ سمع زد اللي بلوه سنايت رايخ سمع زد اللي بلوه كاباخا سنايت رايخ سمع زد اللي بلوه نعم الله قال رايخ سمع زد اللي بلوه نعم الله قال رايخ سمع زد اللي بلوه اسكعيلة تاني زعبير هون علل تاني زعبير دس زبلو تليو نقويتا خبريها بكبريها بهاللويا تبارخ اسكي نقول تاسك علل تاني زابير